اسان جي وچ ۾ موجود آهي. خليل توهان اسان سان گڏ اسٽيج تي اچو ۽ هڪڙو مختصر پنهنجو نظم پيش ڪندو. هن وقت لوڪ ادب ۽ لوڪ دنيا جا انتهائي وڏا نالا آهيو. خليل سائين اسان جي تاڙين جي گونج ۾ ايندا ۽ هڪڙو پنهنجو نظم پيش ڪندا محفل کي گرمائيندا. توهان جون محبتون خاص ڪري سائين شيخ عبدالله صاحب اسٽيج تي ويٺل منهنجا دوستو سامهون پنڊال ۾. اڄڪلهه هڪڙو اشو هلي پيو ته سنڌو درياهه مان ڪئنال نڪرن پيا. اسان جو جياپو آهي سنڌو درياهه، انهي جي ڪري انشاء الله اهو سنڌو درياهه تا قيامت وهندو رهندو. هي آيو سنڌو آيو آيو هتان کان يا هتان کان. هي آيو درياء آيو آيو هتان کان يا هتان کان اوهين ڪين سنڌي گهٻرايو آيو هتان کان يا هتان کان هي بدليو منڊل وايو آيو هتان کان يا هتان کان هڻ گيت خوشي جا ڳايو آيو هتان کان يا هتان کان هي شينهن ستل گجگوڙ ڪندو پو حملا تابڙ توڙ ڪندو ۽ خوشيون آڻي کوڙ ڪندو ۽ محبت وارا موڙ ڪندو سو وڇڙيل وانگي جوڙ ڪندو هڻ گيت خوشي جا ڳايو آيو هتان کان يا هتان کان اوهين ڪين سنڌي گهٻرايو آيو هتان کان يا هتان کان. لداخ وٽان لڙگهاٽ ڪندو سو ڪوهن تان ڪڙڪاٽ ڪندو ۽ گلگت مان گڙگهاٽ ڪندو سو سير ڪندو سرڙاٽ ڪندو ۽ چشما تي چرڙاٽ ڪندو پو ڊيم تنهنجو ٽڙڪاٽ ڪندو هاڻي بند ڀلين ٻڌرايو آيو هتان کان يا هتان کان. اوهين ڪين سنڌي گهٻرايو آيو هتان کان يا هتان کان. سکر وٽ سو ساهه کڻي پيو ويري پنهنجا روز ڳڻي پيو اندرو اندر ڪٽ هڻي پيو قهرين لاء. ڪن بڻي پيو گوڙ وڏي گرمايو آيو هتان کان يا هتان کان اوهين ڪين سنڌي گهٻرايو آيو هتان کان يا هتان کان توهان جي محبت.